رونهیا کردستانی روجاوی کردستانی دما خوش ببینرین هجا ایرو 23 سبات 2026 به برنامه که روجف رونهی ام لپیشیا ونه امید 2 ساعتین کبوارم دو مجارین سرکه و بینرین هجا را پار بکن 2 ساعت دست بگیره تایبت تکلدار روشا لعفرینی و وگرا لعفرینی و کنگی پیش برم دیوانی من تایبت بو وی که هه و 2 ساعت یکمین آبشا دومین دشی و جاری شانده کیا روجاوی کردستان جاره کردن لسر ریا اروپایی مجارین سرکین تکلدار روجاوام و روشا لسوریه ورانی قاش کرن امی و بو بینرین هجا را پار بکن لی اوجیم پشتی بیناو باری بیدارین هجا اف بیتری هفته که یک جروجاوین سرکی ین لروجاوی کردستانی که هری زده خود ده در اوجیم وگرا کجبران یا لجه اواری خونم و ده چارچوبه سرکی و دست پیک داشتیم افرینی تنانگان بشین روشا کجبرین ما ین افرینی ین لحریمین روجاوی کردستانی روشاوان و که خالک سرکی در کتیه پیش هری داوی فرمانداری هزین آسایشیم محمود خلیل که خلق عفرینیه سردان عفرینیه کرد و لعفرینی جیم روش جنیز و هم شوپاند هم بجاوی خودید و هم جی لگل ریببرین حکمت دمکیا شامی هنک حفدیدن پیک آنین وی که جی خون او خیالین وگرش بو عفرینیان جاره کدن هین زدتر خورتر کریم که او وگروی بچه آوی بم و کنگ دست پی بکم او شرط و مرجن حال نوا عفرینی جبو وگری جیم پیکان او آمده هم جبو وی که میوانه که ما طیبت لاستودیو بمرا آمده امیم حول بدن 1% کد تنه مراق کرن و روجا وگر عفنیان کد دما وگر عفنی جی آگاهان جی ور بگیرن او جی جهان حسین حفصروکا کمبندا عفرینی جواکی بمرا الاستودیو آمده اول جهان شوات خوش بم دمات خوش بم سپاس جوراجی شواجی خوش به شوا همو تماشوان ما و ای گهداری مجید که خوش به براسی از کیف خوشم ایرو دوا کلین نازیک و زلال دا از میوان وی برنامه ما و سر بلندم براسی دوی برنامه دا و دوی تیوی روناهی تیوی دا از میوان وابم و هر وهاجی از بهیوی ما هیوی مجی مزنه براسی گوبیر و باوری و وینا ملتی مو کرد خورد به جبرگو راست پر آستنگی هاتن راست کیماسیا هن دولتا جی هاتن لی رغمی وی ملتی کرد براسی ملتی کی هرتم دناو آواهی دایه کانی بو گاون پر خورد جی باویتانا کانی بو به بها خونن بها و جانن بها جی بدا لسروی اساسی جی هرو ام وی جیانی جیان دکن واکلین زلال جی ام جیان دکن بله وان گوتنین تین خوش ما دز به برنامه خواه کر هماس وی کی بیجم نها اف دمک قالا وگر کجبرین عفرینی تیکرن و بطایبت نووان روژین داویه ده پشتی فرمانداریم هیزن آسایش حوال محمود خلیل که به هرکس بناوی سیامن عفرین نازدیکه دما جهجنا و عفرینی ایدی اف هیوین وگری جاره کردن هین زیده تر بوم از همه جویه که پرز بکن به طایبت دما کود بجرین آسایشی و فرمانداری هیزن آسایشی لناو عفرینی پشتی 8 سالان تا دید هسته که بچه آوایی چی بو؟ براستی مراغ بالا خاپیده یعنی مزگینی خیریه مراغ کانه بیش برگو دولتا ترکا دا گر کرد کد کداری قولای در ندکد بله يعني بر ميناك السر ويجي برن لإيرو ديسا أمدبين ببرخداني بداين وفدايكاريا بر جانغوريان آزادية أم كيشتن ويكيليه ويدجي وگرا بريز سيومند لسر آخا عفريني بشتي حي صالة روجك بيروزة وديتجي چاوا آخي عفريني رادجي دستيقا وماج دكي أمجي يعني ما أنجي ملتي كرد وبالطيبات ملتي عفريني إيجو روجك وگر عفريني ما سروي أساسي جي صوص ضايا براسي تشتكينا يعني هسانايا قولاي وقدبيني درباس بي وي تشتيجي بكي
ام دبیرو باوری دانا براستی گه ام وگره که هری نیزیک چه ببه ملت لسر آخاخا بن دار زیتون دا جیانا خو بردوام بکه دجی کالو باوا دا جیانا خو بردوام بکه افجی به طیبت دناف سی نافچه دا هاتی حاضر کرن نافچه شیعه و جندریسی و ماباتا یعنی ملت هاتی حاضر کرن لسروی اساجی وکرک و نزیک ببه لی روی و نبی لیه براسی یعنی امکان ببین روزانه پر نزیکه ملتی لسروی اساسی بشکل کی اوله بقافله نه بشكل كيفر يعني ويدار باصبي جان يك مجارين سركه ما قلت يا ناج هر تشتي سركه تر روشل عفني اوليا كوفاجر بيت وريانا وبريا ويجي هركس مراغ دكر كاتشان روجوي بتش بريا في كشي د برنامج كده ما جار كدن هول ابراهيم ما باجدار كربو ودم ابراهيم حفتار وجاني زمانكو فجر روش ام نكارن وكي هيفيا كي ديار بكن او بشرا او يك بكني و هيفي شكسن يك بيت ورا او ام ناخذ جار كدن من جواك ما عفني بدن هیس کردن او بدن جان کردن لی بریا کام دربازی ناورکاویه که با آوای که گشتی ببن دماکو فرماندار هیزن آسایش دربازی یعنی بری خدا عفرینش بود جوینان پیک بینه تکلیک و هبو آگاهیک و هبو و بچش بو روش عفرینی ببینه جنیزمه راسته يعني وقتي جو بريز يومان درباز بي نتشتكي قولية واكيد يعني بالتاكيد تنسيق كوتي تشيكرن ما بين ام بين ريفيبريا روجافا ما بين حكومه السوري لجان القوميتان هاتنا اوفاكرن هم دفدريدا هم دهندر عفرينيدا وديجي دفيد دويدا مجلسكي محلي يعني ج خورت وجوانن عفريني هات اوفاكرن او قشتك يعني مراكاني بي حاضرتيك تي تشيكرن جبو وگرک اولا وری کرن و وگری اولا جی تابی یعنی و چی بچونا قومیتاک وری آوا کرن مجلسک وری آوا کرن ام بین جحدو ایگو هرو دهندر عفرینی داده بی چه ببرین بله چه مجلسی گوهاتی آوا کرن چه جوداری دبی تنسیق کهیا رخصنه کی وری چی کرن سروی اساسی ملت يعني كونبن بشكل كي اولاد ارباص بي ام بين حتى امن عامي ايجو دهندر عفريني دا رو بجبيه غوفا جملات بفتلي كونبي خورت وجوان عفريني جي خد نافوا يعني اولهيه دا بقري يعني دنافا سيستم عفريني دا جاره كدن يعني ان غباوي يا سركه خورت وكاشن عفريني او بجين خلك عفريني بخوهبه توي يعني دهندر اتفاقيه دغاتنا الصندن تدي ادهي ازار سرنا بو اتفاقيه لاتفاقيه بستنهي قانوني ددي ايجو تشيبيه يعني ملفكي اولاد ذهبوا ملفي كشبره لسر هات نقاش كرن چوندني دبلوماسيه ما حوالت ما برز مظلوم عبدي برز الهام احمد چوندني وانا د حاضر بونا كونغرا ميونخ ايجو هاتنا تشيكرن هاتي اوفاكرن دهندر ميونخ دا ديسا ملفي كشبره بشكل كي اولا يعني وبطيبات دهندر وداري دا جهات نقاش كرن لسروي اساسي هرو امد بين فا اتفاقيه ايجو هاتي تشيكرن د بيستونهي مهدا يعني امكان بين اتفاقيه دولي بوجبر دولات جي بيشغري و اتفاقيه كرن يعني حياني جو ملات افراسيه كملات عفريني كشبر جوهاني د نبز دعفرين د حمد درادا جنفت لنسر جو وارخه اشتي مراكان ببي اشتي چينابي دهندر سوري دا گشتي دهندر روجاوا دا گشتي و اشتي چينابي ففي ملفه تشتكي پر گرينگا جو لسر وري نقاش كرن وبالتويبات جي ببيك وري في اتفاقيه وجرك بشكل كعاجل بيك وري جبرجو امد بين هرو اشتي مساله ام بين فجرا ملات لسروي اساسي جرك بشكل كعاجل في اتفاقياتنا ورن دمزراندن وبيك ورن يعني تدبيجي اول جان تدبيجي الولات كوجبري لي هنا كامبين كوجبران لي هي اولات ديمقراطنا با ازادنا باش بو ويكي یک جه نشانه سرکن جبوک سوریا خوش به بعد هر کس دست بگیر لبان خو وگر افروسیه که يعني ده حمد دردا وقت تصدقي كوشبري تي چكرن پرتشت تشني خراب جيرا بي ديفين واملاتي اوليه في ملاتي بيكناي جبر ويفا جرك يعني بشكل كعاجل في اتفاقيه بيكوري وملاتجي بشكل كي ارام بفتلي سرجه وريخه بله ناول جانباري و جلك جيرانه جلك خلقي مي كوجبر بطيبتي عفرني يعني لبندا قوتنه كي ويا جلو پیامکی خوش یه ام بجن مزگینی اگه کنگ ورا داین تکل داری روش عفنی تکل داری وجرا عفنی
تکل داری اولا کاریال عفرینی هر کس لبنداوی او اویک جی دهلکو هر گوتنه کیوان یعنی به حساب به وکه بلگه که به تماشا کردن جبوی که هر گوتنه که دوی درد که او لبندنا کاوی چوره گوتن گلو اف مزگینی و کنگی بر داین نزیک دبن نها دوی چارچوبه دما گوت حوال محمود خلیل سردان عفرینی کرد اونها جیم پشتی شیخ مسعود اشرفی و رق هری داویه السریا وجریه جلو پشتی وجریا و جاری کردن جوینک دنابرا و او حوال محمود پیکوره یانا تشتی خوش اری درباسی عفرینی بو حلبی بو طاخا برخدانی شیخ مقصود بو رقابو و هر وها و درباس جاماجی ببی يعني تنسيقك وإدنوف ما دو تشي ببي جيفينك جي تشي ببي تشتي هاري خوش بجلن خورش كري درباس عفريني بو اف جي سر بلندية مراكاني ببي يعني أولهيك آراميك هيفيك هابو وهيفيو جي مازم بو هرو بحزارة دهندر جغرافية سوريا دا ملات هاتي بلافكرن يعني نبس ملاتي كل بر ملاتي سوريا جي هرو كوشبر بيه فيتشتا ديلي وهيفيو الجامعة مازم ببي جي حرمتي جي سر بلندية براستي لسروي أساسي جي يعني ده ميكانيزيك أمي بافدر رونن ماغود جي يعني جركي جو أم بين داخياني جو تكرن بري ناكا بيني كومباند عفريني وبالتنسيق تبلا مجلس عفريني هاتشي كرن وي داخيانر ساطر سروي أساسي ملات كيف خاشة ملات حاضرتي داية يعني هي دهي آزار اتفاقية دهي آزار ملات حاضرتي خاكري لدفي داوية داوي حاضرتي حكي شو زيدا بو وهرو بطيبات ملاتي ما إيجو دهندر دبستان ضاب جبيا دهندر مزقفت ضاب جبيا حاضرتي خو مازن هاي والسرويجي يعني مراكاني ببي أم بشكل قافلة أم درباس عفريني دبن زيداتري 400 مالبات هول جان شوية أو يك دهات مراك كرن بريان هاجي چند جران دهات گوتن کو دنابرا شام انگام جند درباری دوسیا و گرا کوچبران ده گوتن حکومت دمکیا شامی دخوازه وکه تاکه کسی خلق برای خواب ده جین خو اما و اصرار دکرن کو با اوکه کومی در باز ببن تکلداری وی که ده اف ناکوکی پرزیکن هین چهار سر بونه صوتي يعني بري نوكو تقريبا بحفتوك جرك ملات دار باصبا فهنك اجراءات هنا يعني لا زال هنك مراكوني ببي سادي نود حاضره يعني واتفاقي قوتنا كرن ببيكاتي لي هنك ديسا هن تشتن هنا جوفن هنا وزلال ببند فاروجادا لسروي اساسي ملات يعني حاضرتي خوجيدكي وبشكل كي قافله يعني زيدتري 400 مالبات يعني بر مالبات هنا تدي بلاينا مالبات تقول كده درباس من سر نافچه جنريسي وشي ومابات وبلاينا بر ملات دبي امجي تابع و ام بين نافچهينا معني جو درباس من لي يعني معني جو ام بين زيدا نا ارامي تشي ببي راسه تشني ورن يعني حاضر تجراتي كرن ممرات انساني امني وفابن يعني هم وقتي امي درباس من بنفس الوقت جي هو جي درباس من جعفريني دركفن فو جروب تشتا ايجو هاني توبي بر دارن خاد به هاتنا روزگار کردن وقت شاما وقت در زوری ادلبی درباسی باجار تخابن بنفس الوقت جي ملتي ما و درباسی گندی خابن دنوف گندادا يعني هين ام بين هابونا و کومنا کیما دنوف گندادا دنوف حرس نوفچای دا کیما ام کان بن دفي وقت حالي و ملتي درباس و نوفچای بکن تدي حر نوفچای جي زيادتري سگندي هيا گريداي سگندي به و نوفچای و گريداي ناسي 35 گند پیوا گریداینه کانبن درباسی باجار خابن گند خابن و مجلس کی محلی وری آواکرن ج هندر ام بین هندر عفرینه دا و ایگو هانی دو داره تنسیق که منظمات انسانی هنا حقوقی هنا و ویرا درباس بن قافله درباس به حاضر تجارتی کرن بشکلی که اولاد کان به درباس عفرینی به ام بین پرتشت حتی جوی قافله را پی دی وین گرک و قافله نه تجارتین حاضر کن سروی اساسی و درباس نها هم هر تکلداری وی که از 2% سر هف بکم لا به هوا بجواز گوتنی تا قط نکم یک ما گوت ما کو قافله یعنی وقت بجن یا کومین دست بک بچم مثلا دناوا وانده وی زاروک هبه دناوا وانده کسی تمن مازن وی هبه دناوا وانده دباکو کسی نخواش هبه یعنی درده جبوک اف کسانه پیوستین و ورن پیک آنین بطيبت همش بو نخواشان همش بو زاروکان گلو جبو وی که قط نقاش وده پلان سازی هاتنه دیار کردن ام بجن مینای
قافله دما کوچو جبر لرقه راوزگه کبابی لرقه راوستن بین دانک وجه پشتروی ام بجن در باسی عالیه من بجوان پشترش حتی بفی آوای چوین يعني نقاشك بفاوي تكرن تجبين اكيد يعني راسته تشتونا كيجي مرا حسابي خوابك باشا يعني قافله بريد كافي فيرو بين عربيد لوجستيكي هنا حسابي زاروكا شيرا خورنا تمن مازنه درمانه حسابي فوتشتيجي كرنا عربان بلكي جمازوتي قطبا حسابي مازوتي جي كرنا محروقات جي كيسا حساب كريتي دادي ساتيكل دار وكان درباسوي يدجي هيفا سور جي هي ام بين جبونا خشي جبو اسعافي جبو ام بين قدرمانه قتشيه دري كده وحسبوها هي حتى مساله ايه تكنيكي جبو عربه وحسبوا جهاتي كرن وكانوا بهوجي فيرا درباس من بوتوني درباس منها ما يعني وقع الوقتي هات ايدك والحقني بعربي واد بين نا حسبي حمد تشتي كرنا والسروي اساسي جي في قافله برود كذا صوت قافله انا بس ايه كيف سلامات درباس بهاري قافله دجي بشكل اولى هاوي جي درباس بله هوا جهانتو دبجي د اليه خدا اشتاقو د كابل سر ملي مام همو اماده كريا ام تني لبندنا كو برزريك انتني بتوكين كو ماي اوجي چاره سر بمن ادج بوكم قافله دست بکی ام بری بکرد نها دوی چارچوبه ده هنها وکه ام بجن کمبندا افرینیا جواکی تنی به کاری راه دبن یا انگام بجن هنک سازین دنجین افرینی و ین ناف نتوی انگام بجن ین آلیکاریه جی بوره دنوا دانو ساندراندنه اكيد يعني تنسيقك هيا ما بين كومباندا عفريني وما بين مجلس عفريني ايجي فاكي السر كشبره بطيبات دسكنه تنسيقك هيا نوف مادا يديجي قوميتان هاتنا افاكرن ما بين ام بين قوميتاج درفضا هنا يو ان هيا قوميتا دهندر عفريني دو هيا او جي حاضر تيجبو ملادكي يعني تنسيقك مرة كانوا بالتنسيقك تام نوف مادا هيا السروي اساسي ملاد درباز دبي يعني بشكل اولا حتى جو ام كانوا ملاد بشكل كأولاد درباس عفريني بيبن وراسه تا أستانجيو جيناتين يعني أف حاضرتيك جدامك تاجرات تشكرن والسروي أساسي أم بهفينا يعني ملات أم دي صاد بين خدي هيفي باورية بن هيفي خدي إرادة ما زنبن جي كانوا بن بشكل كأولاد درباس بن بله نا د ویچار چوبه ده د کما دست بکی ده جوا کمبند دوی کس هره هون جي بقافله دست بکی ره هناك اندامن وين کمبندا جواكي عفريني اري تدي يعني ماجو ملات فرنسازيا ويش الشيء اري حاضره وهاتي بلوكرن سر حرسي نوفچايو ايجو يعني در او جريدا وين نوفچاي ودر باس بي هاوجي در باس بي يعني هر کس بیان خور هم بره وکه وکن نرکیبه وکه کسی که ریخستن ارگانیزاده که و هم جو وکه خلک وی باشر وی بچور و به اوای بگر راسته بله ام كيف خاشم براسي يعني ددي مرض هيجاني دايه براسي يعني ده وقتي برز سيومند درباس عفريني بو براسي يعني يك از جيهان سر بتشعبت مكاتن روجن يعني وك خونابون براسي جبرجو ما جود جي داس بيكي دا يعني تركيا دكات كداري بشكل كي قلي درنا دكات يعني هين باجار هنا داغر كرنا هاتنا داغر كرن جالي تركيا دا لديسا يعني بوي برخداني ايجو دندر عفريني دا هرو ام عيني وقت تيجي سباسي هر كسي دكان سباسي شخص وتفجير وإنساني وشخصني دبلوماسي ايجو كانيبون يعني فا دوزا كردي دوزا ملاتيما وبالطيبات دوزا كوشبارا هرول صار مصايا تاني قاش كرن ام سباسي وانا حميقا دكان جيرز قرتني ام شخصي خاجي بجني خاجي لهمبر شهيدان دتاوينا مالبات الشهيدا دايكت شهيدا ام دتاوينا جبرجو نجبر خداني وانابا نج برخداني جيتشي بيا دندر عفريني دا دندر شهبا دا دندر حلبي دا براسي امنا ديشتن فا كيليان يعني كيليني راس ديروكينا بعين وقت جي برخداني جيتشي بيا برخدانيك ديروكي بو دندر دنيا تفدا هات ناس كرن ودنگ دا يعني برخدانيا ايجو دندر عفريني دا بيا شهبا دا بيا حلب دا بيا رغمي كوش برني دور پیش کرنه رغمی جیانکا یعنی آستنگ و زحمتی در باز کرن لیدیسا کانی بون هرو لسر آخا خا لسر ولات خا لسر جیانا خا ایگو دهی وی هیویه دانه گل سر جه واری خا و دار زیتون جیان بکن هرو کیلی بکیلی مرکانه گاو بگاو ارتاق برو سرکفتنی دارن برو آزادی دارن برو وگری دارن بله بطایبت وقتا که کم ها آدار نزیک دبه د 2018 ده بدم ها آدار دم نوروز ده بوم هن جعفرني کوچبر ببون
وفجر كده وقت ده حس که هنجو داتر دعوا کردن ایدی دمامیا جبو بشا وی ساعتی ایدی بر بداوی و چلی از پرسه کردن جد خوازم اشتبکم ناول جهان یک جد اشتاکو هری خلق مرق دکه به طیبت جبو افنین ما ینکو مال وان خاطنه ویران کردن هلو شاندن تالان کردن ها پردیلی که وان جا سره که او جد خوازم وگرن اما جایی که کو بچنی تونه گلو جبو وی کیچ تیکرن يعني أكيد وي تشتاجي هاتي نقاش كرن وي لجان قوميتا ورنج آوا كرن جبو تعويضات في ملاتي وزرار دينا تكرا ورن آوا كرن جي دوانا حوش دوانا ام بين جبو ممتلكات چه داري زيتوني هنا چه عرض دوانا هنا چه تشتهي كان بن لجان هاتنا آوا كرن معني قوة تشتا تكرا بفجري ملات حاضرتي جحمت تشتي دا ما جوجي دا سبيكي دا تنظيمك تنسيقك هيا يعني ريخصنك هيا ام بين حركاتك لفك هيا ما بين جواكا السيفيلا اي جوجدار وهاتنا ما بين دعفرين دا ودفداري دا تفجرك هيا كانوا بنسروي اساسي لجان قوميتان آوا بكن كانوا بن السروي تشتيجي بشغلن بشكل عاجل ام بين جحوشن جو ممتلكات عرضا بفتلي ملات نها یک پرسیدن جهاز خوازم بکن نها جبو او افنین کو جبر جروجا هاتیه دایر کردن حتی روجا ایران هر لسر اکران خوش پارو دکن نوچین رواندن وندابون ین افنیان ام ببینارین خوارا پارو دکن نه جلو جبو اف کسین کو وندانه جبو کسین کو هاتن رواندن تکلداری وی کی خباته که بچای ور مشاندن يعني هرو وقتی جو ام دبین فجرك باولا فجرك تدي ملات بر سر أكرانا دقو بشكل كي يعني آمن بأولى تفهيزها خا تفريخ الصناخة يدجي أم بين ام بين تشني قوينا وقت بيلكري رافاندنا حبس داره ودي صالي جانن ورن شكرن سر اساسي ام بين بوشكرن في حبسنا اتفاقيه ام بين اتفاقيه بس عوده المهاجرين كجبار بفتلن تاجو اتفاقيه بربنتي ده هنا وسر اساسي وفي اتفاقيه وافكرنا وداويكرنا في اتفاق بسر كافي تو بر شروط هنا يكجي فوالا كرنا حبس وزندان دهندر عفرين ده يعني بلكي دسي زندان هابون دهندر عفرين ده حبس هابون هرود سد كده حرنا في شيء كده حبس كايه في حبسنا جيب طيبات جنت ده هاتنا قرطن ظلام هنا بعمر مازن زاروكن بتشوك هنا فاند ام بين القصر يعني 8 ونانا زيدتري 15 صالي افجي دهندر حبصاده بجبونه اللي جاني دي صورن افاكرن شكرن سر اساسي ولا كرنا في حبسناجي بله يعني انها آماده کارین واجبویه کیجی اری وتشتاجي هي بله تجبر کنها ما قلت یک جروجمین سرکین جبو عفنیان وگر و روشا اولکاری على نوع عفنی بو دمت ام دبجین اولکاری هركز دسبيك دبجا يمين جرتي هنا ومضاير ما هنا قبل كودرنا حتى يعني توثيقها يجبو انت هكذا قتشي بنا شقد كرني دارا جرك افنورن تعويض كرن ام بين ايجو جرائم من هنا كرنا انسان هنا هين دهندر عفريني دونا يجي درفع عفريني بتجيبونا جرك اوجي يعني وقت خاصه جرك اوجي دامي بيش وري محاسب كرن حساب جي وري خاصه يدن ام بين لجان ورن شيكرن دهيزي امني دا دهيزي باراسني دا تدي احد قرارات اتفاقيه 29 قانون الثاني جرك ريفابريه وفو جارد جوبكن وباراسن جي اهلي وباجاريبي خلكي وي باجاريبي فدامي بيش يعني تنسيق حتى السيرفي اساسي جهاتي كرن وتيكرن لا زال يعني باراسني وباجاري بندك هاتبو ديسا دفي داويه دا نقاش كرن لسر جرك لوائك او فرقاك خاص بعفرين مري تشيكرن صوتي هن نقاش السيرفينيتي تشيكرن هن برسفنا هاتي داين يعني وقت تدبي فجرك باولا برتشتين خيالي مرا يعني برتشتين تين بيرو بالد مرا هرو جرك دهندر عفرين دا وزراري جدية ملات مال دوانا طالان بنا خراب بنا أملاك دوانا شونا جرك بفتلن ومسألة أعماري عمار وري تشيكرن دندر آواهی ورن تشيكرن دندر عفرين دا يعني حتى فا مالد إيجو زرار دي ناخديه وانا جرك ديسا ورن تعويض كرن نقاش سرفي تشتي بتويبات بجشتي دبي يعني كرنا بس أملات ببن ودندر عفرين دا بردن وبجنابن وبأولانابن تابي نقاش السرفي تشتي جيت يعني هون تبيجن نتني فجرة حمو مجارين كو تيكل داري الروشة عفرين والروشة كوجبران والروشة ونداهيان روشة كسين كو زرار لمال وملكي وان بونا
باوی که برفری هات یعنی نقاش کردن اوج بو ویکی چه خبات هاتیه کرد حوال جهان اف یعنی پرسین من ابون بطیبته هنگ پرسین که ما دخواستم جواب بکن بوی آوای بوم و او کلا جانا دروی و داشتم دبینم هیچ دیگه یاش بوم وگره ل یعنی اگر کو حوالی ما درفت بدنم که هنگ دنجی بخواز من یعنی چند دقیقه دنجی گرو دوام بکش برکو ما گفت مجار عفرینی مجاره که پرگرینگه مجاره که کو چاوی خلق ملیه نه تنه خلق عفرینی خلق سریکانیه جیم وگر عفرینی دما کو دکور روشه ویده یا خو دبینن اجبر کو اگر وگرک اول عفرینی چی ببم وگر اجبو سریکانیه اجبو گریس بی وکه و جانیزمان او خلقین لعفرینی ده او جوگرن جین خو ین کل حریم دم وگرن جی خو هر دوی چارچوبه ده بطایبتین ها اگر کو ام بجین حوال محمود خلیل وگریا ده جوینه که کو هات بیک آنین ده گوت مجار همو هاتیان نقاش کردن ایدی هند کردن بچن گل او مزگینی و هسته که بچه آوی و بدا آوا کردن و بطایبتی لپیشیا اکرانان هنی چاب کردن وی که برای جتر پار ببک بخودی وقت مجی بیل کری دست بیکی دو او وقت خوان بو و مخیال ندکر تجاری ام بفتلن گور جبرگو دولت ترکیه آداگر کرد تشتی گدهندر عفرین دا کری تشنی پر خراب کرن يعني نه بس ام بين تغيير كي ديموغرافي هات شكرا حتى آبوري كهرباء جوهرتنا ريكا تام بولايات تركيا وجريدان وك عنطاب وكلس يعني بيفا هاتن جريدان فجوهر حتى جوفات تشطاب بفتلي رويا عفريني وكبري بفتلي ام ديسا ام بين في من بريده ده قنالي روناهي تي في دا يعني ديسا امبانغا هفجيانك يعني السر اساسي براتيا جلان امباندكن يعني بلكي هنيكي ما في شعاري برجارا ما باندكر للداوية قوتن ناراز دركت قرما وكملتي كر دركت ونزين بيرد جو هاتنا قوماندن في داوية دا بطيبات دهندر حلبي دا ورق وطبقة دا لدي صاجبر قد دهندر عفرين دا نبس ملتي كرد بو مركاني ببي سدي حيشتي حتى حيشتي وبنت كرد بو حيشتي وبينش كرد بون يد بيكاتي عرب بون يعني حتى أرمني مسيحي جي تيدا جيان دكرن دي صابان قما لسر أساسي هفجيانك آزاد بهفرا عدالات خاشي وكهفي ام دي صابان دكن يعني ام دوي هيفيه دانا يعني وي هيفيو هين نهوت يشكندن دمادا يدن ام دي صابان دكن وك ملتي عفريني بالطيبات ام خدي هزبن باوريبن بخا وبدردوري خا ام كانبن يعني جيانك خاش بهفرا درباس بكن جبرجو دداويه هر تاریکی دا روناهیک هیا فامجی البنده وی روناهینا جب ده مکانی زیگده ام درباس وی روناهیه ببن یا امکانه بنجی خادران بی گلی دا مسیرا خودید ایدی الشقین روناهیتین و ام دخوازین وی جاری روناهیه ببینن براستی مزگینین خیرینه چندن برز سیامند و بجلی وی وعسکری هیچ وی باوریا وی هیویاد مدام ازم ببی یعنی ام دیستاد وی هیویه دانه جه ده مکانی زیگده ام درباس عفرینه بله جان حسین هفسروکا کمبندا عفرین آجواکیش برکت بوی میوانی ما و بطیبتی که داری روش عفرینیم تا اف آگهی ببینرین مرشی پار وکرم گله گره اسپاسیا تا دکین او دبیجن بهیویات دمه که هری کنده ام جوی مزگینیا وگرا به اوله جواب ببیسن و ام جی بخلک خوی عفرینی را پار بکن سپاس خوش امی بگر بله بینرین هجام بشا دسپیکی ساعت خویا برنامه روجاف دم خواست ام وی جاری روشا خلکی می عفرینی روشا کوچبرین می عفرینی بو بینرین هجارا پار و بکن اوج بو وی کجی میوانه می طیبت حوالا جان حسین هفسرکا کمبندا عفرین آجواکی بوم لی برنامه ما به بشا دومی امی دوام بکن که اوجیم یک جمجارین سرکین که ایرو وکه آگاهی که کت روژویم سردانا شانده که روژاوی کردستان جاره کدن جبو ویاتین درویم جبو وی کجی میوانه که می هجا هیا که فایک یازای نونری دم پارتی سازین اوروپا لستراسبورگ اول فایک شواتا خوش بم شباش اول فایک هما ایرو درکت ولی که جاره کدن شانده که روژاوی کردستان بشتی جوینا لمنیه و جاره دیسا کتیال سر ریا اوروپای و لپارلمانتو اوروپای باور دکیم که 25 سبات و جوینا که برای لدار خستن هما هر تکلداری ویه که از خوازم شتا پرز بگیم مجارین سرکه این که دوی جوینه ده بین نقاش کرن چیه؟
necvinek tenê du civînin Belê. yek jê bi taybet ji bo heval İlham Ahmed hatiye amedekirin ji aliyê endama Parlamentoya Avrupayê Evîn İncîr Belê. ew bixwe Kurdeke jinek Kurd ji Amedê hestê wêna welatiyê Swêdeyê ji wê derê hatî bijartin û di nava grupa dostaniya Kurda de xebatek pir aktif de dimeşandin. Ew wêna bi taybet civînekê ji bo şandeya Rojava amade kiriye û pey wê re jî civînekî din ku berê hatibû amadekirin ji bo pirsgirêka Kurd çareserkirina pirsgirêka Kurd li Tirkiyê civînekî 2 saet û nîv heye wê birêz İlham Ahmed wê tev wê najî bibe. Belê. Yek jê a yekemîn Belê. a yekemîn taybet ji bo rewşa Rojavayê hûn zanin yanî ji qasê êrişê ser Helebê çêbûn û hettanî îro piranî rewşa Rojava di Rojava Ewropayê yani hem Parlamentoya Avrupayê, Konseya Avrupayê, em bêjin parlamentoyê welata, hikûmeta li Munîhê li gelek cîha bi rastî ket Rojava Avrupayê. Belê. Me xwest ku hîn bêtir em wêna êdî bêtir kûr bikin. Yani daxwaza me û em bêjin grupa dostaniya Kurda çêbû û birêz Evîn İncîr ew berpirsiyarî girt ser xwe ev program jê re amade kiriye. û adin jî wekû min got yani ne tenê birêz İlham Ahmedê Belê. gelek mêvanê din jî hene. Yani Belê, grûpê xwe- dostaniya Kurda hene weka Belê. Xafvan ji Tirkiye wê hevserokê me yî berê û endamê şandeya İmraliyê ku berê jî gelek cara tevî van jivînê me bûye Mithat Sancar xwe jî wê di wê jivînê de cî bigire û hin kesê din jî wê di wê programê de hebin. Belê. Niha bi taybetî hebûna carekê din piştî civîna Munîhê bi taybetî hebûna şandeyekiya Rojavayê Kurdistanê divan civînên ku têne li darxistin de li wir ew ê bi taybetî qaşeke bi çi awayî bide avakirin û laliyekê din ji wê balekê bi çi awayî bikişîne. Berê bi rastî berî şandeya ku hat Munîhê yani ew konferansa ku Munîhê çêbû jî gelek xebat wê dekê hat kirin. Belê. Ez bêjim yani hem hemberî êrişê ku çêbûn ku gelê Kurd li her derê cîhanê rabû serniga her çar perçê Kurdistanê ku yekîtiya xwe çêkir û bi hev re rabûn serniga êdî ew hem gelên Ewropa xistin hereketê û hem jî saziyên Ewropa xistin hereketê. Ne tenê Ewropa tevayî dinyayê em dikarin bêjin xwedî derketinekî çêbû. Li Kongreya Amerîka çêbû, li Parlamentoya Dinyayê çêbûn û li Ewropa jî bi taybet Parlamenta Ewropa û li Konseya Ewropa û li hin welatan jî li Parlamentoya wana xwedî derketinekî derket. Pey wê jî em dikarin bêjin hewa hat guherandin. Wextê ku hewa hat guherandin bi berxwedana gelê Kurd û xwedî derketina em bên va saziyê Ewropa û gelên Ewropa û gelê me yê her derê dinyayê êdî hewakî çêkir wekî ku ew şande êdî dawetî resmî fermî dawetî konferansa Munîhê bibe ew gavekî dîrokî bû bi rastî yani davetkirina şandeya me ku di nava wê konferansa Munîhê ku her sal tê darxistin û esasê armanca wêna li ser ewlekariya cîhanê ye ku cara yekemîn em bêjin heyetekî me ji Rojava tê tevlî dibe tiştekî dîrokî bû ji ber ku di wê derê de piranî serokê dewleta hene an jî berpirsyarên dewleta hene di nava wan de cî stendin û îsal jî em dikarin bêjin yani şandeya ji Rojava hatibû damga xwe li wê konferansê xist. Belê. Ji her ji ber vê yekê min ev pirsgirêk tekir heval Faik. Niha di wê civînê de şandeya Rojavayê Kurdistanê karî gelek rayadaran bibîne, gelek nûneran, lîderan bibîne û bi vê awayî giringiyeke pir zêde ya ji bo wê serdanê derket pêş. Niha di ev serdana ku bê kirin de gelo em bijin hevdîtinên bi vê awayî wê carekê din pêk werin ango em bijin wê tenê di çarçoveya her du civînan de bimîne. Belê wê civîn qasî ez anim li Komisyona Ewropa jî birêz Evîn İncîr Komisyona Ewropa jî hevdîtin xwestine ji ber ku wextekî hindik bû heta niha qasî ez anim
komiserek bersiv dayı بله mümkün ku yek düledin jî bersiv bidin ki komiser vek yani Komisyona Avrupa vek Hükümeta Avrupayı. Em bêjin her komiserekî jî wek wezîrekî wilo em karin behesibînin. بله Niha hevdîtin hatin xwestin ne tenê ji wana ji hin welatên din jî hem bi hikûmeta re hem bi parlamentoya re hevdîtin hatin xwestin organizasyon tên meşandin niha alîka yani hazirî ji bo wêna hene ji ber ku di wextekî pir kurt de hatiye amadekirin niha îro بله em bêjin hemû hîn konforme nebûne em nizanin kîjan rojê wê kîjan çêbibe ama wan rojê ku heval îlham li vê derê bimîne ez bawerim wê gelek hevdîtinê din jî di qada dewleta de di qada parlamentoya de wê bên darxistin. بله نها چند پرسین کو هنه یعنی کو بسری هر کس ده به تایبتی پشتی کو اف نوچین به ویاوی درکتن کو شانده روجاوا جاره کدن به تایبت هم ده دو جنین پیشن کن روجاوی کردستان و لا اروپای جاره کدن به هنه کسین کو تی ناس کردن به هنه کسین کو نونر اوری و بران ربط جوین جاره کدن بال کتیل سر وی گلو اف جوین وی دنگ دانه که بچاوی و ده لی برای کم دن ودانا کو دناوا وان ده هنه که وسا برفرین نقاش بکن از همه وی که جواب پرس بکن نها هونی بخوال لور شانده ره هفدیتنی بکن یا نه آنگام بجیم به شانده روجاواره یا دنجیم کردین باکور جی بطایبتی و گوت اول میتاد سانجار جی اندام شانده دم پارتیا امرالیه و اوجی لور به گلو تپش دیتن کو دنابرا شانده روجاوا یا باکور کردستان ده لور جیبینه که تایبت بکوره براستی yani ez bixwazê wana bibînim berku ez ê li wê derê bim ez ê ji li wê derê bim û ew û Mithat Sancar bi hev re tevî konferansekê dibin li wir jî sedî sed wê hevdû bibînin ama wê rûniştinekî taybet çê bibe çê nebe ez wêna nizanim ew hevalê me yî berpirsiyarên karên rojava ku li wê derê dikin ew wê organize bikin yani ku tiştekî wisa hebe wê ew bixwe organize bikin ama yani em bixwe li wê derê em ê wan hem wana pêşwazî bikin hem gelek parlamenterên Ewropî bixwe jî wê bên em ê wana bi hev re bixwazin bînin cemhev heta wê şîvekî bê hazir kirin wekî ku endamên Parlamenta Avrupayê jî bên davet kirin yani di çend rojê kurttu wê gelek tişt bên amadekirin ez بله یعنی هون دبیجین دناوا چند روزانده جاره کدن او هفدیتین لور به جی خود روجاوا سرکه ده بگیره بله باورم و yani wê alaqakî mezin hebe taybet ji ber ku hem ew êşê çêbûn û xwedî derketinekî derket û li Parlamenta Ewropayê jî we jî dît yani nîqaşa ku hat çêkirin û rapora ku hat derxistin bi rastî tiştekî yani em karin bêjin dîroka Parlamenta Avrupayê de ji bo Kurda tiştekî wisa hetan hader neketiye ber wê jî alaqayekî mezin wê hebe adin jî yani pey şandeya me li Münihê êdî wekî em bêjin fermî berpirsyariyekî rojava di wê dekê hat qebûl kirin di nava qada dewleta de ji ber wê jî bawerim ku li Parlamenta Avrupayê jî we ev hîn bêtir bêfireh kirin û hîn bêtir bêkûr kirin û ne tenê Parlamenta Avrupayê jî wê sînor nemîne gelek nihaka ji gelek welata daxwaz hene wekî ku ew bixwe ji bo Birêz İlham Ehmed programa hazir bikin wê dekê bi parlamentoya re bi komisyonê karê de re bi hikûmeta re bi parlamentera re hevîtin organize bikin daxwaz tên êdî em nizanin çi qas wê dikarî bil vê derê bimîne ku dikarî bi wextekî hinkî em bêjin heftekî du hefta li vê derê bimîne ez bawerim ku wê programekî pir tije xweş wê jêr bê amade kir. بله نا هوال فایک هر تکیلداری وی کم هنکی دربازی عالیه جواکا میا هم کردین من دیاسپورا و هم جیم به تایبت دوستین کردانین لور ببین بریان ها به چالکی و به مشین کل دار خواستم پشتوانی آخوان نشانی هر کسی دان کو او روجاوا نبتنه او دوی چارچوبه ده و حتی داویه لپشتا روجاوا بن به هاتنا وان شاندیان لدروی ولاد دیاسپورا لاوروپای به تایبتی لگل وانا هسته که بچه آوای داوا کران گوان بشین پیامه که بچه آوای در دخپیش بله yani وقتی کو ایریش چێبوون berê her tiştî gelê me rabû serlinga pey ku gelê me rabû serlinga yekîtiya xwe çêkir hem li Kurdistanê hem li diasporayê êdî qada giştî em bêjin tebayî şiyarbûnekî çêbû hewakî hat guhertin û sazî jî saziyên dinyayê jî hin bi hin êdî lê xwedî derketin
ebaya hevakî tabii pozitif moralekî baş ji bo gelê me çêkir. Herî dawî ku hem li Parlamentoya Avrupayê, li Kongreya Amerîkayê, li Konseya Avrupa û li Münihê ku di qada herî jor de hevalê me hatin qebûlkirin û nîqaş çêbûn û biryar derketin, êdî di nava gelê me de moralekî baş pêşxist, wekî ku berxwedana wana êdî rojava xist garantiyê û rojava di nava dinyayê da qebûlkirin. Ji ber wê jî moralek gelek mezin em dikarin bêjin bi gelê me yê diasporayê re niha heye û ev xwedî derketin jî tim û timî berdewam bikin. بله نا هەواڵ فێک ئەرێمە تێکەڵداری بتایبەت هاتنە سەردana شاندەیە ڕۆژاوای کوردستانی بۆ ئەوروپای ئێمە وەنێ هونکردن میێوان لێ ئەگەر کو دەستورەتە هەبە ئەم هەنێک پرسێن دنجیان تێکەڵداری vê carê we dem partiyê jî bikin her di heman çarçoveyê din ha te got wê heval Mîtat Sancar jî endamê şandeya dem partiya İmraliye bi taybet xwedî giringiyeke cudatir e wê li wir ew jî amade be wê li wir jî di civînan de baxeve bi taybetê ez têkildarî pêvajoyê 1-2% dixwazim ji te bikim niha pêvajoya ku li Bakurê Kurdistanê hatiye destpêkirin li Awropa çawa ji bo yekê tê temaşekirin û niha li wir nêrîna nêzîkatiyên dewleta Tirkiyeyên ji bo pêvajoyê çawa tê şîrovekirin. Belê bi rastî li vê derê jî ev pêvajo bi xweşbînî hat ji xwe destpêkê be wextê ku 27 Sibata sala derbas bûye ku Birêz Öcalan daxuyanîkî da û biryarekî da gelek hem Yekîtiya Awropa gelek dewleta hikûmetê wana bi xweşbînî mesaj dan û xweşbînî pîroz kirin û ev mesaj ev pêvajoya nû piştgiriya wê nagirtin. Ber wê jî ji wî çaxî heta roja îro jî yanî her çi qas aliyê dewletê ve pir gavde hatibin avêtin jî lê ji aliyê hereketa gelê Kurd ve gavin mezin hatin avêtin. Yani biryara ku PKK bê feseh kirin, şer bê sekinandin, silah hatin şewitandin, ku ji Tirkiye bê vekişandin û herî dawî ku êdî civakekî demokratîk, pêvajoyekî demokratîk, entegrasyonekî demokratîk bê çêkirin, ev biryar heme hatin stendin. Belê li hikûmeta Tirkiye jî li parlamentoyê komisyonekî ava kir. Niha ew ê komisyonê jî raporek derxist. Bi rastî ew rapor negelkî bi dilê me ye. Fakat em dewleta Tirkiye baş nas dikin. Yani 7 salı wek hestîkî çawa nayê mêjin nermkirin. Ew qasî di îdeolojiya xwe de ji bo înkarkirina gelê Kurd em bêjin ji bo ku gelê Kurd bi statûkî nestînin ne tenê li Tirkiye li her çar perçê Kurdistanê jî ku reaksiyona dewleta Tirkiye wî hawî hişk hene ku ev rapor bi vî hawî derket jî wekî merot dikaribe gavekî bihesibîne û di nava wê nade dikaribe xebatekî demokratîk bide meşandin. Yani ji xebata em bêjin çekdarî bêtir xebatekî demokratîk bi siyasetê em bêjin bi civakekî demokratîk bê avakirin û bi wî hawî mafê gelê Kurd bêstendin. Yani wek gavekî merot dikaribe hesibîne ama di nava wê gavê de merot dikaribe xebata xwe aliyê demokratîk pêş bixîne. Berê birêz heval fayk bi taybetî min dixwast vê çarçovê de ji civak pirs bikim niha piştî ku em bêjin qonaqa yekemîn ku rêbera por ragand ku bi dawî bûye. Duye qonaqa yekemîn de hemû gavên ku hema bêjin ji aliyê tevgera Azadiya Kurdistanê ve hatiye avêtin hebûn. Dema ku Partiya Karkerên Kurdistanê ev gav davêtin bi taybetî hem dostên Kurdan û hem jî ew nûnerên li Awropayê ku we ew didîtin. Têkildarî vê yekê çi digotin? Digotin gelo tiştê ku me hêvîne dikir ku PKK wê wisa bike angu em bêjin PKK ku me wisa dîtî bo me nêzîkatiyek şaş nêrîneke şaş lê temaşe dikir. Bi taybet ji bo vê yekê wekû bêjin ya nêrînekî wan bi çawayî hebû û heta roja îro. Belê belê yani xwedî derketina wana û wextê ku em bêjin peyamê xwe dan ji bo xwedî derketina wêna Serok Öcalan pîroz kirin ji ber gava ku hatî avêtir ji bo cesaretê ku dayî xuya kirin wekî ku dinya hemû ber bi em bêjin yani çekê xwe zêde dikin artêşê xwe mezintir dikin ber bi awakî din bidiçin lê Birêz Öcalan biryarekî din da ew wek cesaretekî mezin dan xuya kirin û pîroz kirin û piştgiriya xwe dan xuya kirin. Hin tabii yani nerine cuda jî hene.
مثلا gelek kes hene dibêjin wekî ku gerekî PKK hetanî ku em bêjin ji aliyê dewleta Tirkiye ve gavin berbiçav neyên avêtin çek daneyne. Ya jî xwe feseh neke. Hin nerîne vî hawî jî hene. Heta hinek kes dibêjin wekî ku PKK em bêjin dev ji şerê çekdarî berde êdî dewleta Tirkiye ji wir û pêvê nema gavekê davêje. Nerîne vî hawî jî hene. Fakat em zanin wekî ku yani Birêz Öcalan wextê ku ev pêvajo dest pê kir ew bixwe yani wekî ku şerê çekdarî êdî rola xwe lîstiye û êdî gelê Kurd derxistiye holê înkar xelas kiriye êdî ji bo ku gelê Kurd îja mavê xwe bi dest bixîne êdî şerê çekdarî ne lazim e bêtir bi awakî demokratîk dikare heta bêtir dikare çünkü tu çi dikê aliyê demokratîk ve şerê çekdarî derdixîne pêşiya te û bi awakî kriminalîze jî dike ki lîsta Ewropa'da a Amerika'da a em bêjin gelek lîsta de jî mixabin hatî bicîkirin. Devleta Tirkiye wêna datîne ber wana dibêje hereketekî terorîst e û işte şerê li hemberî min şer dimeşandin. Ji ber wê jî ew şerê çekdarî ku yani ew berhemê ku derxistinê holê ew êdî dibi sebeb wekî ku ew berhem bên tunekirin. Ji ber wê jî Birêz Öcalan ew hincet ji destê wan derxist. Yani silah ji ortê derxist û ku aliyê demokratîk êdî ji nav pêvê maf bên bi dest xistin. Wî hawî tekoşîn bê meşandin. Yani em vî hawî ji wan dibêjin tabii ku fêm dikin û pêvê ew jî tevlî dibin. Belê yani em dikarin bêjin ku bi taybetî ev gavên ku em ji aliyê Partiya Karkerên Kurdistanê ve hatine avêtin û bangaziya Rêber Apo li nava Avrupayê jî destê tevgera azadiya Kurdistanê xurt kiriye û nêrîna welatên Avrupayê ya têkildarî fikrê xwe jî daye fêm kirin. Yani heta astekê da fêm kirin. Belê yani hem dostê me û hem jî em bêjin kesên xwedî erk an jî saziyên namneteweyî heta niha yani dewleta Tirkiye ji wan re girîng e em zanin. Dewleta Tirkiye naxwazin winda bikin. Wextê ku dewleta Tirkiye em bêjin alîkarîkî ku ji bo gelê Kurd çêdibe dewleta Tirkiye reaksiyon dide ew jî naxwazin ku wê reaksiyonê em bêjin yani wêna rûbirû bimînin. Ji ber wê jî wextê ku dixwastin gavna bavêjin jî mixabin nikarîbin bavêtina. Lê îro ro bêtir bi cesaret bêtir vekirî dikarin em bêjin tiştê ku ji bo gelê Kurd lazim e mafê gelê Kurd bi çawê bê cîkirin. Türkiye gerekî çawa bê demokratîk kirin. Standartên Ewropa çawa bên avakirin li Tirkiye jî wekî ku têkiliyê Tirkiye û Ewropayê bên pêşxistin. Yani bana hemû bêtir heta raportörê Tirkiye bixwe berînha bi heftakî duda me hevdû dît digot acaba mümkün e ku dîsa jî em têkiliyê xwe bi Tirkiye re germ bikin û dîsa bimeşînin wê ew çi tesîrê li ser pirsa Kurd bike. Yani êdî hin bêna dipirsînin wekî ku bi dewlet yani ev pêvajoya aştiyê ku têkiliya Tirkiye û Ewropa jî bêtir xurt bike, bêtir nêzik bike ew jî aliyê pozîtîf bi vê pêvajoyê em bêjin piştgiriya wê nabike ya jî tesîr bike. Belê heval Faik Yasay nûnerê Dem Partî yê saziyên Ewropayê li Strasbourgê ji bo bejdarbûna we û nirxandinên wan gelek spasiya we dikin. Em jî spas dikin roj baş. Belê bînerên hêja me di beşa destpêkê ya saeta bername xwe ya rojev de hem mijara Efrîn û hem jî mijara serdana şandeya Rojava ji bo Ewropa û têkildarî vêyekê bandora pêvajoya li Bakurê Kurdistan û Tirkiye jî me biriya mêvanên xwe yên hêja bo bînerên hêjara par vekir. Em li vir naberekê kin didînê di serê saetê de bê carê bi mijarên sereke hem ya Şengal û hem jî ya Rojhilatê Kurdistanê em ê careke din biriya mêvanên xwe yên hêja agahiyên dawî rewşa dawiyê ji were bêjin lê em dibêjin heta saetê navberekê û heta wê demê jî nava xêr û xweşiyê li bimînin.